وليدا لا ناصر له. جاءه حجر وقف لكي يستريح من شدة الحر، جاءه حجر صكه على جبهته، فرفع القميص لكي يمسح الدم، وإذا بالمصيبة سهم محدد مثلث مسموم وقع في قلبه، فقال: بسم الله وبالله وعلى ملة رسول الله. يقول مولانا الإمام الصادق عليه السلام: لما وقع هذا السهم احتار جدي الحسين كيف يتعامل مع هذا السهم، يخرجه من الأمام يخرج ثلثين قلبه لأنه محدد ذو ثلاث شعب، فاضطر أن ينحني على قربوس الجواد، فخرج السهم من وراء ظهره، فسال الدم كالميزاب. والأشعب السهم هاي بلعد قلبي، والأشعب محدد هالسهم قالوا، والأشعب ثلاثة بكبد بن حامي الحمية. بعد ما استشهد الإمام الحسين وصار هذا الانقلاب الكوني وضجت السماء وأمطرت السماء دما أسودا، خرجت مولاتنا زينب تضع عشرها على رأسها وهي تنادي وتصيح: ومحمداه وعلياه وحمزتاه وجعفراه. العجيب بالأمر مولاتنا زينب بهاي اللحظة وبهذا الاندفاع العاطفي سكتت وتراجعت. ما الذي جرى؟ الذي جرى يا مؤمنين، ولا تنسون هدينا المجلس الأمواتكم، الذي جرى أنه ثلاث مواكب هبطت من السماء. الموكب الأول بقيادة محمد صلى الله عليه وآله فيه الأنبياء، والموكب الثاني فيه الأوصياء بقيادة أمير المؤمنين سيد الأوصياء، والموكب الثالث يقوده جبرائيل وفيه مولاتنا فاطمة. وإذا بالنبي محمد صلى الله عليه وآله ينزل على جثة الحسين يقول له: بني حسين قتلوك ومن شرب الماء منعوك، وما عرفوا من جدك ومن أبوك ومن أمك ومن أخوك. وأخذ يلطم على رأسه إلى أن فرغ من البكاء. تقدمت مولاتنا زينب قالت: يا جداه يا رسول الله، هذا حسينك بالعراء، محزوز الرأس من القفا، مسلوب العمامة والرداء، وبناتك سبايا، وإلى الله المشتكى. التفتت وإذا امرأة واضع يدها على ضلعها المكسور. كلكم تعرفون هاي المرأة منو. صاحت يا ام حسن بالله تعالي تعالي وشوفي كربلاء سوت بحالي، انا اشوف اخوتي مذبحة قبالي. صاحت يا ام حسن بالله تعالي. وشوف كربلاء سوت بحالي، انا اشوف اخوتي مذبحة قبالي. انا توني ذكرت عزي ودلالي، بيت وصبا من الزلم خالي، ثقلها مو بعيدة مو بعيدة، أنا يمك يا زينب مو بعيدة. وشفت حسين من حسن وريده، أنا ساعة أنا 3 أيام ساكن البيدة، ساعة أدور إصبع إيده وساعة أدور جف عضيده. هنا مولاتنا بعد شو تذكرت؟ بعد شافت من صاحت: أنا منين أجيب المرتضى؟ منين؟ عن كربلاء بويا غبت وين؟ تدري الأمية عليك كدين، يطلبون ثار بدر. وحنين فزعة وفرد فزعة على حسين. بويا بويا خذوا ثارهم، خذوا ثارهم 71. بدينا احنا اللي قبل آدم، بدينا وجدنا الشرف العالم، احنا اللي قبل آدم بدينا. وجدنا الشرف العالم بدينا، شلون حبال، شلون حبال تتكتف بدينا يا مهدي آل محمد، شلون حبال تتكتف بدينا. شلون احنا ونطب ديوان اميه، شلون احنا ونطب ديوان اميه. تعبناكم يا طيبين.